Le chemin des lettres de la quatrième année primaire, l'unité didactique numéro 1. Donc aujourd'hui, nous avons la conjugaison 1, le passé, le présent et le futur dans la page 18. Donc on passe à la page 18. Donc, et la page 19 bien sûr. Donc on va voir les temps simples, le passé et le présent et le futur. Donc on va commencer par j'observe et je découvre. Dans le passé, le Maroc était le berceau de civilisations différentes. Cette terre conserve aujourd'hui les traces des civilisations romaines, amazighes et arabo-musulmanes. Ce pays restera dans le futur un carrefour où se rencontrent les cultures et les peuples. Donc, les phrases, on va répondre d'abord aux questions. La première question, quel jour de la semaine sommes-nous aujourd'hui? Bien sûr, هنايا غادي نحددوا le jour ديال كل واحد غادي يحدد le jour. هنايا puisque moi c'est le lundi, hein? Le jour de la semaine sommes-nous, nous sommes le lundi. يعني هنايا كتحدد اليوم اللي راك فيه. Donc tu vas répondre suivant le jour. دابا انا عندي aujourd'hui c'est lundi, donc je vais écrire lundi. Quels sont les jours déjà passés? Donc le dimanche. Le dimanche, la semaine qui est passée. Je place les jours sur la ligne. Le passé donc un dimanche 13. Aujourd'hui c'est lundi. Demain et après-demain, كاين mercredi, jeudi, etc. Ah, mardi, pardon, mardi. Mardi, mercredi, jeudi, et de les jours d'il futur. Donc j'analyse, je recopie la phrase au passé. Donc il y a la phrase qui exprime le passé, il y a la première phrase. Dans le passé, le Maroc était. Donc il y a dans le passé, اللي كتعبر على لو باسي يعني لو باسي شي حاجه دازت لو باسي شي حاجه de d'hier, de trop fois, de la semaine dernière, le mois dernier, etc. Les années dernières, donc était le berceau de civilisation différentes. Donc les phrases il exprime la phrase il exprime le passé. La phrase qui exprime le présent هي هذه حيت عندنا le mot aujourd'hui. هنايا عندنا passé كلمة passé هي اللي عطاتنا لانديكاسيون حيت il s'agit ديال le passé. حتى إلا ما كناش كنعرفوا لا كونجوغاسيون ديال le verbe. هنا عندنا هذه كتexprimer aujourd'hui, c'est-à-dire le présent. هنا عندنا le futur. Voilà le terme, le mot futur, il exprime quelque chose qui se passe au futur. Donc la deuxième phrase, elle exprime le présent. Donc cette terre conserve aujourd'hui les traces des civilisations romaines. الآثار ديال الحضارة الرومانية والأمازيغية أمازيغ et arabo-musulmane. العربية المسلمة musulmane.
Donc la question 3, je recopie la phrase au futur. La phrase اللي كتعبر على le futur هنايا هي la troisième phrase حيت عندنا une indication هي هذه. Donc ces pays restera à ce pays داكشي كنشوف خصنا ce pays يعني le Maroc restera dans le futur un carrefour ملتقى الطرق ولا ملتقى الحضارات où se rencontrent les cultures ثقافات les cultures et les peuples والناس والإنسانية. Donc la question 4, je recherche dans les phrases les mots qui indiquent. Voilà, donc les mots qui indiquent. الكلمات اللي كتانديكي عندنا في البروميير فراس كلمة باسي. هذا لو تيرم هذا هو اللي كيبين ليا بأن هذا الشيء لا فراز اللي تكسبريمي. هنايا لو مو aujourd'hui. هنا لو مو فيتور. دونك من هادو كنعرف لا فراز شنو كتكسبريمي. دونك هنا دونك هنايا aujourd'hui الكلمة اللي عطاتنا بأن الأمر كيتعلق بالبريزون، وهنا لو فيتور كلمة فيتور هي اللي عطاتنا بأن الأمر كيتعلق. هادشي بلا ما نعرفو لا كونجوغيزون. أما إلا كنا كنعرفو لي فيرب بيان سور هاد لو فيرب إلي لامبارفي دونك سيت فراز إلي أو باسي. هنا هذا سي ان فيرب كي كونجوغي أو بريزون دونك هاد لا فراز إلي أو بريزون. وعندنا غيستخا سي ان فيرب كي كونجوغي أو فيتور، ولكن حنايا دابا مازال ما عرفناش هادشي هذا. Je recherche les verbes et je les classe. Bien sûr les verbes qui sont conjugués au passé كاين عندي هنايا été il est conjugué à l'imparfait. هنايا conserve هاد le verbe il est conjugué au présent. وهنايا عندنا restera هذا il est conjugué. دونك هنا إلا بغينا نحددوهم هذا سي ان فيرب كي كونجوغي او فيتور. وكاين عندنا rencontrons هذا كونسيرف وهذا ايتي. هادو هما لي فيرب كي سون كونجوغي ا سي طون لا. دونك ريسترا وعندنا rencontrons هاد لو فيرب إلي كونجوغي كذلك او فيتور. دابا غنمشيو جو روتيان. دونك اون فراز بو سيكريغ او باسي. إذن واحد لا فراز كيمكن نكتبوها في لو باسي يعني شي حاجة في الماضي، أو بريزون يعني في الحاضر، ولا في المستقبل سيتادير أو فيتور. لو باسي سي كوا لو باسي؟ لو باسي هو واحد لاكسيون كي سي ديرولي افون، يعني شي حاجة حدثت وانتهت، شي حاجة وقعت وانتهت دازت. هادشي كنعبرو عليه بيير يعني البارح، افون يير هو البارح، لاني ديغنيير العام اللي فات، إليا ان موا تقريبا دابا شهر، اوتروفوا جادي تا هما كيعبروا على الماضي. لو بريزون اون اكسيون كي سو ديرول ا سو مومون لا. دونك واحد لاكسيون واحد الفعل اللي كيتم دابا حاليا. دونك هنا اون بارل ديال اوجوردي مانتنون اون سو مومون، يعني مانتنون هي دابا، اوجوردي اليوم، اون سو مومون يعني في هذا الوقت، سيت سومين هذا الاسبوع، سيت اني هذا العام. فوالا دونك اتسيتيرا. وكاين بزاف ديال لي تيرم كي اكسبريم لو بريزون. دابا عندنا عاوتاني لو فيتور سي اون اكسيون كي سو ديرولغا، يعني هي واحد لاكسيون عاد غادي توقع ابخي، مازال ما وقعت. دونك مازال ما وقعت، عاد غادي توقع، غادي تحدث. دونك بيانتو، دومان، tout à l'heure، après demain، la semaine prochaine، un jour après، etc. يعني واحد اليوم بعد، la semaine prochaine يعني الأسبوع المقبل، etc. Donc le mot qui change selon le temps et le verbe on dit alors qu'il se conjugue. دابا هنايا le verbe شنو كيوقع ليه؟ le verbe كيتكونجيغا suivant هاد les expressions. ميمكنش حنا نقولو نهضرو
في l'expression نقولوا aujourd'hui ونصرفوا le verbe في le futur non ولا نصرفوه في le passé composé في le passé. Donc il faut conjuguer le verbe suivant l'expression اللي عبرت فيها. D'abord on passe à la page suivante pour résoudre les exercices. Pour s'entraîner, on va commencer par je m'entraîne, je classe les expressions dans le tableau suivant. إذن هادو هما لي زيكسبريسيون اللي هضرنا عليهم. كاين منهم اللي كيعبروا على لو باسي وكاين منهم اللي كيكسبريميو لو بريزون وكاين لو فيتور. سو ماتان يعني هذا الصباح سيتادير سي دو بريزون. سو ماتان. لا سيمين ديرنيير هي الاسبوع الماضي يعني واحد الاسبوع داز. هادي كتعبر لينا على لو باسي. لا سيمين ديرنيير. aujourd'hui يعني اليوم ça c'est du présent. وقتاش moi لقيتي هاد aujourd'hui le verbe doit être conjugué au présent. en 2010 حنا nous sommes en 2020 هذا c'est du passé دابا. هذا c'est du passé donc en 2010 يعني شي حاجة دازت. l'année prochaine العام الجاي مازال ما وقعت c'est-à-dire c'est une action عاد غادي توقع. il se déroulera donc l'année prochaine. avant يعني قبل c'est du passé. avant يعني شي حاجة avant أو العكس ديالها غتكون après. en 2030 حنا مازال ما وصلنا ليها دابا. هذا غير هذا الكتاب غيدوز 2030 غادي يولي غير غنكونوا في 2030 غيكون بريزون ومني غندوزوها غادي يولي باسي. ولكن دابا بالنسبه لينا سي دي فيتور دونك اون 2030 بالنسبه لينا دابا هذا غادي يكون خطا في 2030. اون 2030 غادي يكون عندي خطا انا هذا الفيديو هذا الفيديو هذه غتكون خطا. علاش؟ لان غادي نكونوا في 2030 خصنا نديروها في البريزون. عاوتاني غير غدوز 2030 عاود غيكون عندي خطا. علاش؟ لان غنكونوا دزنا 2030. دونك اون سو مومون سي دو بريزون يعني دابا اون سو مومون في هذا الوقت. دونك جو souligne l'expression du temps qui convient. جادي دابا هنايا عندي جادي وعندي دوما. جادي قلنا بانها جادي كتاكسبريمي لينا لو باسي باش كنسمعوا جادي ودوما يعني لو فيتور. ولكن حنا باش غنعرفوا شكون اللي غنختاروا غادي نقراو nos ancêtres voyager. هذا سي لامبارفي. دونك شكون هي ليكسبريسيون اللي غادي نسولينيوها؟ سي جادي. دونك هذه هي ليكسبريسيون اللي صحيحه. علاش؟ لان عندي لو فيرب الي كونجوغي في واحد لو طون باسي. نشوفوا لا دوزيام. البوراق عندي aujourd'hui يعني اليوم. لا سيمين بروشين هي الاسبوع القادم. اذا عندي دو بريزون وعندي لو فيتور. نشوفوا لا فراس شنو كتقول. لو تران لو بلو رابيد اون افريك. هنا هاد لو فيرب اتر الي كونجوغي او بريزون c'est-à-dire aujourd'hui ما يمكنش نقولوا لا سيمين بروشين يعني اون فا سولينيي. دابا نتوما فوزالي سولينيي هادي. انا كندير لا كولور باش تبان. لا سيمين ديرنيير ان جور ابري يعني يوم بعد. ولا سيمين ديرنيير يعني الماضي يعني لا سيمين اللي دازت. nous avons lu. هذا سي دو باسي كومبوزي سكي في اننا اون فا شوازير لا سيمين ديرنيير ما غاديش ناخذوا لو فيتور. le troisième exercice, je complète par aujourd'hui, la semaine prochaine, hier. Aujourd'hui, yani, c'est du présent. La semaine prochaine, c'est du futur. Ou hier, c'est le passé. D'abord, on va la phrase. J'ai assisté. يعني أنا تفرجت للسبيكتاكل ديال الفانتازيا. تفرجت في هذا العرض ديال الفانتازيا. يعني هذا c'est du passé, c'est-à-dire on va dire hier يعني صافي أنا تفرجت وساليت. les élèves prépareront un dossier sur civilisation marocaine. التلاميذ غادي يحضروا prépareront سيحضرون.
شنو واحد الملف على الحضاره المغربيه. اذا هذا سي دو فيتور. دونك شنو هي l'expression équivalent qui convient هي semaine, la semaine prochaine، يعني الأسبوع المقبل. الأسبوع المقبل. نقراو لافراز عاوتاني ونشوفو، لأن من لافراز غنعرفو شنو غنختارو. كازابلانكا est la plus grande ville du royaume. دابا هذا سي دو بريزون. علاش؟ لأن لو فيرب il est conjugué au présent. donc qu'est-ce qu'on va dire aujourd'hui. donc شنو درنا هنايا؟ excusez-moi، هنايا واحد لابوستروف. فوالا دونك aujourd'hui. اذا هنا غنكتبو aujourd'hui حيت عندنا لو بريزون. غندوزو جو ميفالي. je recopie la phrase au passé et la phrase au futur. يعني غادي ناخذ من هاد لو بتي تكست لا فراز اللي معبره على لو باسي ولا فراز اللي معبره على لو فيتور. غادي نقراو les Meknasa ont fondé la ville. ont fondé. هذا c'est du passé composé. La ville de Meknès en 711. c'est-à-dire هذا راه الماضي البعيد. donc هذه c'est une phrase qui exprime le passé. donc la phrase اللي غنكتبو هنا هي les Meknasa ont fondé، يعني أسسوا ont fondé la ville de Meknès en 711. يعني 711 ميلادية. يعني هذا سي دو باسي. cette ville calme et épanouie. هادو sont pas des verbes. conserve aujourd'hui beaucoup de monuments. donc هنا هاد لا فراز هادي سي دو aujourd'hui c'est-à-dire le présent. حنا ما طلبوش منينا لو بريزون ولكن طلبوا منينا لو فيتور. لا ديرنيير فراز كتعبر على لو فيتور. les Marocains seront هذا le verbe être conjugué au futur toujours fiers de leur. إذا المغاربة فخورين بالحضارة نتاعهم. donc les Marocains seront toujours دائما فخورين fiers de leur civilisation. voilà donc هذه هي لا phrase qui exprime le futur. حيت le verbe هنايا il est conjugué وهنايا le verbe وهنايا اللي كيعطينا l'indication كذلك en 1711. on passe à l'exercice numéro 2. j'écris le temps des verbes de chaque phrase. غادي نختاروا دابا واش لو باسي ولا بريزون ولا فيتور. دابا فهمنا القاعده. غادي نشوفوا لي زيكسبريسيون. الا ما كانوش عندنا لي زيكسبريسيون غنشوفوا لو فيرب. دابا نشوفوا لو ماروك restera une terre d'accueil et de paix. دابا هنايا شكون اللي غادي يعطيني لانديكاسيون؟ ما عنديش اون اكسبريسيون كتعبر ليا. اذا في هذه الحاله غنشوف لو فيرب. شنو هو لو فيرب؟ لو فيرب restera. لو فيرب il est conjugué au futur c'est-à-dire هاد الجمله elle est au futur. les Almoravides المرابطين ont fondé Marrakech en 1091. donc هنا عندي جوج لي زانديكاسيون. هذه كتعبر لي على لو باسي وحتى لو فيرب il est conjugué au passé composé. هنا فورسيمون خصني نختار لو باسي حيت عندي جوج ديال لي زانديكاسيون. نمشيو لا تروازيام فراز. les femmes de l'Atlas fabriquent de beaux tapis. اذا ما عندي لا aujourd'hui لا شي اكسبريسيون لي زيكسبريسيون اللي شفنا اللي كيعبروا على لو بريزون ولكن عندي لو فيرب il est conjugué au présent. donc هاد لا فراز il est conjugué le verbe نتاعها donc il est au présent c'est-à-dire حتى لا فراز au présent. le dernier exercice. je cherche dans mon dictionnaire les mots et les expressions qui indiquent le passé, le présent, le futur. donc نعطيو جوج كل واحد نعطيو اكسبريسيون بالنسبه لو باسي وبالنسبه لو بريزون وبالنسبه لو فيتور.
Donc هنا بالنسبة le passé on va dire autrefois. autrefois. هذه c'est une expression اللي كتعبر على الماضي. بالنسبة le présent donc qu'est-ce qu'on va dire أن كاينة maintenant aujourd'hui هادشي ديجا هضرنا عليه cette semaine هذا الأسبوع. هذه c'est une expression qui exprime le présent. بالنسبة le futur le mois prochain يعني الشهر المقبل. Voilà, il y a plusieurs expressions qui expriment le وقتاش ما سمعنا prochain كنعرفوا le futur وقتاش ما سمعنا dernier كنعرفوا il s'agit ديال le passé. Voilà tout ce qui concerne هاد la séance. هنايا on n'a pas conjugué les verbes seulement يعني فرقنا بين les temps باش نعرفوا اش من temps حنايا. Je vous remercie et jusqu'à une autre séance.